بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ والصلاة والسلام علی سیدنا رسول اللہ وعلی آلہ واصحابہ اجمعین۔ اے موجودہ وبا ءِ کیفیت کہ ہستیں، کرونا وائرس ءِ، اللہ تعالی تمام مسلماناں و دریں انسانیت ءَ چہ نجات بداں۔ ہمشی حوالے ءَ چندے گزارشات ہست اتاں کہ براتانا گوش گزار کنگی اتاں۔ اول اش انت کہ ما بحیثیت مسلمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ ہما اذکار کہ مارا گوشتگ انت صحب و بیگاہ ءِ، آ مارا لازمی وانگ لوٹاں۔ آ اذکار چو گران نہ آں اور آ اذکارانی سرا عمل ممکن ایں۔ اگر یک مسلمانے آنی سرا عمل بکن تو انشاءاللہ تعالی آ چہ ہر وڑیں وبا و ہر وڑیں فتنہ یا محفوظ بی، ہر وڑیں بیماری یا محفوظ بی۔ اذکار الصباح والمساء، ایشانی کارڈ ہم رسی اور موبائلانی تہا ہم موجود آں۔ باز دعایاں، ما لہتین نامہ گراں کہ آیاں ہر مسلمان یاد کرت کن۔ اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ ہمے پیما بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ ہمے وڑا اللہم عافنی فی بدنی، اللہم عافنی فی سمعی، اللہم عافنی فی بصری، لا الہ الا انت۔ اللہم انی اعوذ بک من الکفر والفقر، اللہم انی اعوذ بک من عذاب القبر، لا الہ الا انت۔ اے دریں دعا سے سے براں صحبے سرا وانگ لوٹاں، ہمے وڑا سے براں بیگاہ، یعنی عصرا بعد۔ اور قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اے ہم سے براں صحبے سرا و سے براں بیگاہ وانگ لوٹاں اور گونڈوان ہم دم کنگ لوٹی ہمے دعایانی ذریعہ۔ تو اے یک اہم تریں احتیاطی تدابیر کہ ہستاں، آ مثلاً آیانی یک اہم تریں یک شکلے ہمے اذکارانی سرا مداومت کنگیں، اشانی وانگیں، اشانی سکارینگیں اور اشانی سرا عمل کنگیں۔ دومی ایش انت کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ احادیثانی تہا موجود ایں، الفاظانی تہا، احادیثانی الفاظانی تہا موجود ایں کہ وہدے یک شہری تہا طاعون بیماری کپت، طاعون ہم یک وبائی شکلے، یک ہمے پیمیں وبائی، و موجودہ وبا را ہم اسلامی صحیح نام طاعون ایں۔ فرمائنتی، اذا دخل الطاعون او اذا وقع الطاعون فی بلد فلا تدخلوها واذا کنتم فیها فلا تخرجوا منها۔ وہدی کہ یک شہری تہا وبا کپت، اگر شما اودا موجود تی، گڑا شما چودا متچی، چودا در میائے۔ اور اگر شما اودا موجود نہ تی، گڑا اودا داخل مبے۔ تو اے یک اہم تریں احتیاطی تدابیراں یکے ہمشیں کہ مریضانی جاگہ ءَ انسان داخل مبی۔ اور عام صحت مندیں مردم موجودہ اے کہ مرض ہستیں، آئی تہا ہچ قسمیں کردارے ادا کرت نہ کن۔ اگاں یک انچیں میڈیکل آفیسرے، یک میڈیکل ڈاکٹر مردمے، آ دریں احتیاطی تدابیر آرا ہستاں اور آ اگاں مریض کرا روگ لوٹی، آئی واسطہ یک کردارے ادا کنگ لوٹی، یک نیکی کنگ لوٹی، آ شریں۔ بلے عام مردم برو، آ بس صرف وتر متاثر کرت کن اور دگرانی واسطہ یعنی کہ بیماری ءَ بس یعنی منتقل کرت کن۔ تو لہذا اے مثلاً رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ سنت ہم ہمشیں کہ وبا والا جاگہ ءَ داخل مبی، اور اگر شما چودا وبا جاگہ ءَ کہ ہستی، چہ وبا ترسا چودا متچی اور مجہے۔ پرچا کہ ہر مردم وبا جاگہ ءَ اگر صبر بکن و احتساب بکن، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ یعنی جلس فی بیتی صابرا محتسبا، ہر یکی وتی لوگ ءِ تہا نشت اور ہما وبا علاقہ ءَ اور صبر و احتساب کو، اللہ تعالی اجر لوٹگ نیت ءَ ہمودا نشت۔ گڑا اگاں ای دورانا اگر بیماری اگے صحت مند بو و شریں، اگاں آ مثلاً شہید بو یا کہ ای دورانا وفات بو تو آئی واسطہ شہادت انشاءاللہ تعالی درجہ ایں۔ تو ما بچاراں انو چائنا ایں، اٹلی ایں، آدگہ مثلاً ملکاں، بالخصوص چائنا یک مثال ای، یعنی کہ احادیث تطبیق تہا، اے احادیث تطبیق تہا کہ چائنا یا انچو وبا کپگا چی بعد فوراً وتی شہر بند کرتگاں۔ اور ہما بیماریں شہراں، ہما جاگہ کہ بیماراں، اودا کس را روگا نیشتا اور چودے بیماریں مردمان ہچ درآیگا نیشتا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنت ہم ہمشیں۔ اشی وجہ چی یک بلاہیں اندازہ یا بیماری سرا کنٹرول کنگ سرا آیانا کامیابی بوتا۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہستیں کہ لا يدخل ممرض على مصح، یعنی یک مریض مردمے صحیح مردمے سرا داخل مبی۔ ہمے وڑا آ مردم کہ صحیح آ ہم مریض سرا داخل مبی۔ مراد ہمشیں کہ بیماری شکار والا مردمے یا کہ آ جگہ بیماری کپتا، اودا مردم مروتیں۔ گوں ہما مردمے اجساد و اجساماں وترا مثلاً ٹچ مکاں، پرچہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اے ہم سنت ایں۔ اور ما ہمے وڑا کہ ساری ءَ گو کہ اگہ یک ڈاکٹرے، میڈیکل مردمے کہ آ یک نیکی بیمار واسطہ کرت کن تو آ بروتیں وتی فرض ادا بکن، بلے عام مردم رو، آ مثلاً عام مردمے موجودہ وبائے تہا آئی مثلاً روگارا ہچ فائدہ نی۔ تو اے دوئیں احادیثانی سرا تطبیق ہم ہمشیں، حکومت و گورنمنٹ و علماء کرام و ڈاکٹر ہم ہمے نصیحت کنگائیں کہ چہ وتی لوگاں در میائے۔ اور ما شما اے وباء را یک مذاقی مہ سمجھاں، فیس بک کے تہا یا کہ آدگہ جاگہاں، پرچا کہ حقیقت چارگے واسطہ ہر مردم چاری آ اٹلی ءِ، چائنا ءِ ہمے ویڈیوز ہم بچاری کہ آ حقائقاں انسانیت ءِ یعنی کہ چینکسیں بلاہیں مثلاً یک نقصانی مردم شکار بوتگاں۔ تو اولی سرا اگہ مردماں ہما احتیاطی تدابیرانی سرا عمل نہ کرتا، بلاہیں مصیبت و فتنہ ءِ شکار بوتگاں۔ الحمدللہ مئے مکران ءِ علاقہ آں تنگتی چوشیں کیسز وغیرہ تنگتی خاصیں نے، اور اگرچہ ملک ءِ ایدگہ آدگہ پہناتانی تہا کیسز بوتا، اللہ تعالی دریں مسلمانان شفاء عاجلہ کاملہ بداں اور دریں انسانیت را چہ ایشی نجات بداں۔ ہمے پیما شما احتیاطی تدابیرانی سرا عمل بکنے کہ اگہ گورنمنٹ شمارا احتیاطی تدابیرے گوشاں تو آئی سرا لازمی عمل بکنے۔ یک احتیاطی تدابیر ہمشیں کہ مثلاً مسجد ءَ جماعت شکلا نماز وانگ بارے ءَ، اشی سرا ہم یعنی کہ علماء کرام ءَ گپ جتا اور اشی دا مثالی گورنمنٹ مملکت سعودی عرب کہ اودا سپریم کونسل علماء کرامانی ہستیں تو آیاں گوشتا کہ حرمین شریفین علاوہ آدگہ مسجداں آذان بہ بی اور جماعت مثلاً ہر یکی یعنی کہ مئے جماعت واسطہ وتی لوگانی تہا نماز بوانی۔ ہمے وڑا ای ملک ءِ تہا ہم علماء کرام ءَ وتی رائے ای بارے ءَ داتگاں۔ تو اگہ ای ہم یک احتیاطی تدابیرے کہ رشیں جاگہاں یکی مرو، تو لہذا بازارانی روگ و انچو فضولیں گند و زیارت کنگ و گندکے روگ، ای انچیں سببے بی کہ اشی وجہ چہ بیماری گیشتر ءَ چہ گیشتر شنگ بی۔ تو بایدیں ما شما عقلمندی ثبوت بدیاں، گورنمنٹ ءِ گپاں بزوراں اور ہما ملکانی تہا کہ اے بیماری تجربہ بوتا اور آیاں مثلاً بیماری ءِ سرا کنٹرول کنگ ءِ تہا کافی کامیابی مثلاً اشیں کہ آیاں رستا، یک مزنیں کامیابی کہ مثلاً موجود صورتحال ءِ تہا رستا چائنا ءِ تہا بالخصوص، آیاں بھی ہمے سنت ءِ سرا عمل کرتا کہ بیمارانی علاقیاں کس را روگا نیشتا۔ اور آ مردم مثلاً کہ صحت منداں آیاں بیمارانی کرا آیگا نیشتا، تو ای یک بلاہیں سبب بیماری ءِ مثلاً کم بوگے۔ ہمے پیما احتیاطی تدابیر ہمشیں کہ مثلاً علماء کرام ہم ہمے گپ گوشتا کہ اے اسلام ءِ تہا بالکل منع نہیں۔ اور گورنمنٹ ءَ چہ وزیر اعظم ءَ بگر تا، یعنی کہ چہ آدگہ مردمان دریں ذمہ دار ہم ہمے گوشتا کہ مردمان دست ملائینگا پہریز بکنی۔ تو اشی تہا انشاءاللہ ہچ قسم حرج نہیں کہ مردمان دست مہ ملارینے۔ اے اللہ تعالی ءِ سرا توکل خلاف نہیں۔ اے یک عارضی وہدے کہ اللہ تعالی مسلماناں چہ مصیبت و پریشانی وہدے کہ نجات داں، پدا انشاءاللہ تعالی تو دست ملارینت کنے۔ تو ہنو اگہ گورنمنٹ گوشگایاں تو آ منی و تئی صحت ءِ واسطہ اور منی و تئی بہتری ءِ واسطہ گوشگایاں کہ دست مہ ملارنی اور یکے دومی مردما گوں فاصلہ ءِ سرا مثلاً 1 میٹر یہ کم از کم فاصلہ بہ بی۔ تو اے ہم احتیاطی تدابیرے و اشی سرا ہم ہما حدیث دلیل کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گو مریض ءِ کرا، یعنی وبا والا مریض ءِ کرا اور اے دگہ مریض ءِ کرا ہما صحیح مردم مرو کہ آئی مثلاً اشیں کہ دگہ حدیثے تہا ہم دلیل ہستیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم درائینت کہ فر من المجذوم کما تفر من الاسد۔ ہما مردمار کہ جذام بیماری گتا، جذام یک قسمے بیماری یے، مثلاً آ بیماری یک مردم یارا چہ دومیا لگی۔ ہما مردمارا کہ جذام بیماری گتا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گو چاہی ہنچو پتچ ہمے وڑا کہ شیرے تی دمبا کپتا چو، تو چونیا تچے، تو ہمے وڑا تچگ لوٹی۔ تو ایشی ءَ چہ مراد ہمشیں کہ سک باز احتیاط ءِ ضرورت ایں اور اے بیماری ءِ دگہ خالصیں یا خاصیں علاج نیست ایں۔ دنیا ءِ تمامیں ملک اے کوششاں کہ بیماری ءِ یک علاجے، یک انجکشنے، یک ویکسینے در بیئے، بلے تننگتی ایشانی ایشی تہا دگہ کامیابی نہ رستا۔ اور ایشی مستریں علاج ہمشیں کہ ہر یکی وتی لوگ ءِ تہا منندی اور قرآن و سنت ءِ احکاماتانی سرا عمل بکن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ اے بارے ءَ وبایانی دورانا اے احکاماتانی سرا عمل بکن اور گورنمنٹ ہم ہمے گوشگاں کہ کس چہ وتی لوگا در مئے بغیر سببا اور بغیر ضروری کارا۔ تو باید ہمشیں ما اے دریں چیزانی سرا عمل بکناں اور ہمے وڑا وتی دستاں گوں صابون ءِ گوما شری ءِ سرا شودگ، ای ہم یعنی کہ یک بلاہیں سببی انشاءاللہ تعالی کہ آ گوشن کہ ای بیماری اگر یکے تو دست ملاریں یا کہ یک جاگہے انچو ٹچ بوتے دستے ذریعہ کہ مثلاً ای بیماری اثر خدا نخواستہ ترا لگت، گڑا پدا مثلاً دست شری سر شودگا گوں اشی اثر انشاءاللہ تعالی ختم بی۔ تو دستانی شودگ ہم یک بلاہیں سببے، صابون ذریعہ دستانی شودگ۔ اور ہمے وڑا انچیں جاگہ ہما وسائل ہستن کہ مثلاً سینیٹائزر و یا کہ دگہ انچیں چیزاں کہ دستان جننتے، آ ہم یک سببے، تو آئی استعمال ہر یکے ار کہ رسی آ ہم شریں۔ ہمے وڑا یک ماسکے کہ مثلاً آ پونزا کننتے یا کہ پچکے، تو ای ہم یعنی کہ یک سببے بی، مثلاً اشن کہ ای قسم ماسکے بی یا کہ یک ٹشو پیپرے بی یا کہ دگہ یک چیزے بی، تو انشاءاللہ تعالی ای ہم یک سببے کہ اللہ تعالی مسلمانانا چی مصیبت و چی پریشانیا نجات بداں۔ تو ہمے وڑا ما یعنی کہ ای وڑا ای چیزا مکناں کہ صرف اللہ تعالی سرا انچیں توکل بکناں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنتانی خلاف بہ بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم درائینت ہشترے باریا گوشتے کہ یک مثلاً بدوی جست کو کہ ما اللہ تعالی سرا توکل کنی وتی ہشترا یلہ دئیں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم گو ای توکل نہیں۔ توکل ہمشین کہ اعقلها وتوکل۔ تو وتی اشترا قید بکن، نو اللہ تعالی سرا توکل بکن۔ تو بایدیں ای اشترے قید کنگ ہمشین کہ ما شما احتیاطی تدابیرانی سرا عمل بکناں اور وتی لوگانی تہا، وتی مثلاً چک و مردمانی تہا ہمیں پیغام بدیاں اور وتی نزدیک ہمسایگانا ای یعنی کہ بیماری مثلاً مصیبت و پریشانی ء ایشی مخاوفاں اور ایشی یعنی کہ بلاہیں تباہ کاریاں ما پہ سمجھاریناں کہ اے یک مثلاً معمولی مرض نہ، معمولی بیماری نہ، عام کلگے نہ۔ تو بایدیں ما خیر خواہی ء مثلاً طورا دریں مہلونکارا وتی کر و گریگارا ہمے چیز پہ سمجھاریناں تاکہ آ احتیاطی تدابیرانی سرا عمل بکناں اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم ء گوشتگیں سنتانی سرا عمل بکناں۔ تو ایشانی تہا یعنی کہ الحمدللہ گیشتر گپ ما جتاں۔ تو صحب و بیگاہ اذکار خاص طور پر مارا شمارا وانگیاں، ہمے وڑا وتی دست بار بار شودگیاں، اور ہمے وڑا یکے ار اگہ ماسکے رسی تو آ ہم مثلاً شنگ کہ آ ماسک مثلاً بایدیں آئی مثلاً پونزا بکن تو یعنی کہ ہمائی استعمالا صحیح طریقے استعمال بکن، اور ہمے وڑا دستاں بشودی۔ اور ہمے پیما مریضیں مردمانی کرا رشیں جاگہاں بازارانی تہا آ بار بار مروتیں یا کہ وشیں بغیر سببا ہچ مروتیں، پرچا کہ اے بیماری شنگ کنگے خدا نخواستہ سببے بی۔ اور ہمے وڑا وتی چک و مردم و ہمسایگانی خیر خواہی گوما اللہ تعالی مارا شمارا درینانا و تمام انسانیت تارا و تمام مسلمانارا چی مصیبت و چی پریشانیا اللہ تعالی مارا شمارا نجات بداں۔